बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलामुअलैकुम ग्रानो कुतुन को मातवाई परीशे खान तासु गोरे पखैर पख्तूनख्वा चे यो बल एपिसोड चे तासु खिदमत चे हाजिर यो ना सिर्फ परीशे पर तासु खिदमत की हाजिरी बल्कि मुझा पूरा टीम तासु पारा ढेर ज़्यादा एनर्जेटिक तरीके से राजी अखपल परफॉर्मेंस तासु सरमख पेश कई चे तासु एटलीस्ट कम अदा मुझा इवनी में घंटे सफ़र दा या इवनी में घंटे यो साथ मुझावाल अगर ढेर मज़ेदार और ढेर सही फिट देर शी और तासु दा मुझा प्रोग्राम ना ढेर तर ढेर ज़्यादा एंटरटेन सो लोगरानो कतन को जो खुदा सुबह खिदमत की हाजिर है माँ और हमेशा पसंद बड़ा गोंदे खबर है बदर को मज़ा का अवल बरा शुभ खबर बदा मौसम मान दे चिन्नन सबा मौसम चिकम दे ढेर ज़्यादा मज़ेदार दे सड़े सड़े हवागान दे रवानी दी वरसरा सोड़ सोड़ यखनी वाल मौसम स्टार्स ले वरसरा हल्का हल्का बूंदा बांदी हम रवान अदा उस्ताद वो चे परीश कल पश्तो और कल उर्दू दा दे कम का शुरू करा दा होकार जगह को मच जाए इन चगा बारिश राजी नो ब्या हवा राजी ब्या उबर राजी नो दगा से खबर में कवाला लुशको मिक्स निकला खैर एनी हाउ ग्रानो कतुन को नवे किस्म ज़बरदस्त होंदे च कम दा खुशगवार एहसास होंदे माते की जैसे कि मौसम अचानक बदलसले मौसम अचानक यखनी पललाड़ा हो अफसोस खबर अदादा लुशकू जरम च लुशकू मुंग तो हम दे वक्त एहतियात कवल पकार दिया गदादी चे ज़राए ना मालूम शिवी दी चे दुदरे रोज द कमिंग डेज च कमी दी और चे सैलाब च कम दा राता ग्वाल हम आमद शवैदा च मतलब दगा खबर हम च कम दा प्रेडिक्शन सला दे खबरें वाल चे सैलाब रात लेशी नो दे न बोलक ज़्यादा नुकसान की जगह चे दे वक्त का गरम ढेर ज़्यादा से फसलों चाहो कटाई वाल दे वक्त मौसम दा आगो कटाई बकीगी या कज़ा खबरों कम टबाको वाला होना सवाचे ब कटाई कीगी नो स्टिल च कम दा कदा सैलाबुन रालल या दा चकम दा तूफानू न भरानू ढेर ज़्यादा लन दिन बा ढेर ज़्यादा नुकसानू न हम कीजी मौसम खई बारान रहमत हो ढेर खई चे आराम सर बारान सी नु गर्मी जोर लग कम से बला चकम दा पौधे कमी दे सरसब्ज़ चकम दा घास पूछ दिया को हम लग उब मिलाओ सी जिसको सकून हो दे राशि पम जके माने मजका हम लग या खशी हो कदा सैलाबुन रालल नु दे सर बा ढेर ज़्यादा चकम दा नुकसान न कीजी नु मुंग ता पकार दा चे फिलहाल कोशिश को जर तर जरा चे दा दोदरी रोज चे खपल जान चकम दा संभाल को खपल सीजन संभाल को और चिचा खेतु न फसलों ला वलाड दिया गदा ज़्यादा ट्रैक्टर मैक्टर रो बोल या ज़्यादा कटाई मोटाई की चे एटलीस्ट तासु दा ज़्यादा नुकसान नवशी और आगा कोरोना चकम दा साहिल समंदर सर पाता कीगी या निज दो गेर चापेरा पाता कीजी और खल को तम पकार दा चे खास एहतियाती तदाबीर के ज़िक्र चे महकमा मौसमियात तरफ ना दा ज़राए मुल्तमिला शुदी चे कमिंग 2 और 3 डेज़ के चकम दा बारानो सरा सैलाबुनो आहमद हमदा नुकरानो कतन को एहतियात ज़रूरी दा बिकॉज यो शे ऑलरेडी मुंता मेंशन ची यो कोई करना चे मुर्ता पता नहीं चे एकदम अचानक कोंदे कुदरती आफात राशि आखो बला खबर दा अगर चे इंसान चकम दा बिल्कुल बेबसी हो चकम एटलीस्ट तास तो लगोंदे पेशन गोई वसी या प्रोडिक्शन वशी नो पकार चखपल जान जर तर जरा संभाल को और अगर दा से गरीबान खलक चकम दा जो पड़े के पाता कीगी या बाहर पाता कीगी ओ पर हम मायो खास नसीहत ता चे कोशिश हो के ज़्यादा चकम दा महफूज मकामात मांदे शिफ्ट सो चे एटलीस्ट तासो आख टाइम ता तकलीफात और सरा या स्तुन सरा मखानशी गानो कतन को खबर तरे बनोरे हम को हमेशा पसंद प्रोग्राम के तासो पास सरप्राइजेस हम दे जाती तासो लाइव कॉल्स हम खलू वरसरा जकी तबम वजू जकी नबम पता गुची आया नन जकी मुंग पारा कम रेसिपी रावड़े दा अच्छा ये खबर है दा मतलब माता चिकल फीडबैक मिलाओ कीजिए माँ प्रोग्राम हवाले सर माता खलक पेचे परीश प्रोग्राम नो डे ज़्यादा खदा खुदा जकी खंदा लगड़ी यूनिक था आई वाज लाइक था सो हमर भी दिल दा बिकॉज डेर दा से बा मलगरी दी दा से फैंस दी कोलीग्स दी अगर उनको तुमके चकम बुरा सारा माचा सारा उठना बैठ नहीं नुमा तवई जकी की जो हंसी है हमें प्लीज़ एक दफ़ा सुनवाएं रोज़ा जकी तवाए मुझे जकी लगी बढ़ता हूँ खानदा से दाखिल लगी इस्ता खानदा नूर अम्बारवी बिकॉज खबर चे दावाई चे इट्स क्वाइट डिफ़िकल्ट टू प्लीज़ एवरीबडी बट दा हम डेरा डिफ़िकल्ट था चे मतलब हर चा सरा खंदा माने पश मूड माने खबर हो के जक इंसान द कर कल मूड स्विंग जी कल खई कल नहीं हो जकी माशाल्लाह जम चे डेर सोशल हम दा डेर खुश गप लग गई देर वसलवा चे हर खबर माने खान नी कहे लगी और दा डेरा ज़बरदस्त खबर था बिकॉज ज़िंदगी हर लम्हा
هر پل به داسې انجوای کوو چې آخري ده. نو ګرانو کتونکو راځئ ورشو زکي پلاو زکي نه پته کو چې نن کومه ریسیپي ده او لږ به ریکویسټ وکړو چې لږ دا خندا راته وکړي چې دا کومه خندا د پټکړې چې خلک یې ډېره زیاته خوښوي. سلامونه زکي. وعلیکم السلام. تاسو څنګه یې؟ زه ښه یم زکي. ته دا راته ووایه چې نن د کومه ریسیپي راوړې ده؟ بالکل تاسو له هر کله یو شمه پخلی کې نن ډېر زبردست یو ډفرنٹ سټایل کې یو نوې قسم یو ډش تیاروم. هغه دی کوئله کڑھائی دال. دا دال خو تاسو بغیر کڑھائی نو تاسو پته ده هر قسم کا چکن کڑھائی شو، شینواری کڑھائی شو، نمکین کڑھائی شو، بل دا کمزو پخوم دا کوئله کڑھائی دال دا ډفرنٹ سټایل کې پخیږي. د دې ډېر مزدار خپل یو ټیسټ دی، ډېر مزدار دی، خپل یو فلیور دی او تاسو خامخا کور کې ټرای وکړئ. لټل بټ لګون دی سپایسی وي لیکن ډېر مزیدار وي. اور بل دا شمه پخلی کې به پخیږي او ډېر هغه سب نورم فلیور ډېر ښایسته شي. بل زموږ خپل یو سلوګن دی بولې دل کی بولیاں اور دې سره زه خپل ریسپي انټروډوس کوم د کې زکي دا سلوګن نه دی ښه دا د شمع کوکینګ آیل بناسپتی سلوګن د چې شمع کوکینګ آیل بناسپتی بولې دل کی بولیاں. ایگزیکټلی دا راته ووایه چې د کومه تا دا خبره کویلو والا وکړه نو دا کوم چې ته دال دی دا به کویلو سره پخی که کویلو باندې بیا پخی؟ بالکل دا خبر ته راځم. ځټم دومره کړی تیارې شي آخر کې کویله به په چولې باندې به په میډیم فلیم باندې لوغونې اوبه به لم هغې نه پس به دا به سدم دم به لګوم فویل کې کېدم هغه ټایم که نه دې باندې یو هاف ټي سپون مونږ به شمه کوکینګ آیل به واچو هغه به لوګی به جوړ کړي هغې فلیور به جوړ شي هغې سره دا کویله کړی جوړېږي هغې سره فلیور سره بیسیکلی هغه کویله نوم دی فلیور کویلې پکې فلیور پکې راشي اور دا ډېر مزدار دی. خیر اینی هاو د دې کې کوم مثالي استعمالېږي هغه به زه انټروډوس کوم. دې له مونږ پکار دی فرسټ اف اول 175 ml شمه کوکینګ آیل دا مونږ له پکار دی اور 10 ګرام مونږ له کویله پکار ده، یو عدد فویل ټوکړه پکار ده، حسب ذائقه مونږ له مالګه پکار دی، 1 ټیبل سپون مونږ له چکن پاؤډر پکار دی، هاف ټي سپون مونږ له کرس چلی پکار دا، هاف ټي سپون مونږ له تور مرچکې دا پکار دا، 1 ټیبل سپون مونږ له ګرمه مساله پکار دا ثابت، هاف ټي سپون مونږ له بادیانی ګل دا مونږ له پکار دی اور مالا نیم سیر ما دال غسل مکس تر قسم مونگ ماش اور دا مسور دا مې غسل خد دې کم کړایم کم غریبي جوړیږي سالن جوړیږي هغه لپاره مونږ له نیم سیر مالا ټماټر پکار دي تیز جوړو لپاره مونږ له یو عدد اوږه یو عدد سون دا پکار دا گارنش لپاره پودینہ لیمن یو عدد گاجر اور بادرنګ دا مالا پکار دی. دا خو د دې مثالي دي او دا ډېر زبردست یو ډفرنٹ سټایل کې د کړائی جوړیږي. کړایانو خو نن سبا تاسو کور ګر څه پخوي دا کم طریقې سره زه کړائی جوړم دا تاسو تیار کې ډېر به خوند راشي. ماشومان به ډېر زیات خوښوي. زما کور کې خویندې ما ته ګوري هغه به ډېر زیات خوښوي. نیشنل انټرنیشنل خلک مونږ ته کم ګوري. زما کم ډېر ملګري ما ته ډېر زیات ریکویسټ کړی دی پر زه تلم ترکي کې ناست وم دا مې هلته تیار کړی و که نه اکثره ما ته بیګا ما ته زکي وي زکي به کم ما ته استنبول کې دا ما ته دا کړی جوړه کړه دا نن خپل ما ته لایف هغه دا بیا دوباره جوړ کړه. خیر نن خو دا به جوړم دا خبرې خو دیو کې ټوله ریسیپي دی خو ولا خدا را ته وشه دا خندا وکړه ښکارا کړه ولا یونیک خندا نه دا خو ته طریقې سره خاندي دا داسې بالکل نه خاندي خندا او چې کومه ته کې نه خیر خندا هغه خو نه چلا غته دا خندا ریپیټ کوم ورته ګرانو کتن کو ته بیا به کې حالته نه بیا دا میک اپ روم کې چې کوم انداز څخه خندا کې ګرانو کتن کو خو تاسو جوار تاسو بل په خندا مې سنیاږي او که بریک نه ور کوي دا او که سیم دا کې کدا خبر خیر دا خبر رااله خیر د دې کوم ترکیب دا ډېر زبردست دی. فرست اف آل موږ به دا دال به اوبو کې شو به سټم اوبو کې شو هغه ټایم یو لغونته اوګه لغونته سون هاف ټي سپون موږ چکن پاؤډر حسب ذائقه مالګه دا به اوبو کې ویو شو هغه نه پس به دال یې شي سو پورې بل تر موږ سالن مثاله څنګه جوړیږي ګر اوله کړی کوم مثاله ده دې لپاره شمه کوکینګ آیل به والو میډیم فلیم باندې لګونته ګرم به کو څنګه ګرم شي بیا اوګه اور سون دا به چوپ کو بیا لایټ براون به کو څنګه لایټ براون شي بیا به ټماټر کټ به کو دې کې با چوپ به کو دې کې واچو به تقریبا لګونته فرای به کو
شل منټه دې باندې پریږدو ولې دې کم خوبو دي ختم شي غریبي به تیار وي آخر کې چکن पाउडर حسب ذائقہ مالگا کرش چلی دا گرم مسالہ اور بادیانی گل اور بلیک پیپر دا پکې ایڈ وکړو بیا لوګون ته فرائی کوو به بیا باندې تقریبا څنګه فرائی شي زموږ مساله ریډي بشي دلته زموږ دا کم وګي شول دال څه موږ دال یې شو وګي ټایم 1 ټیبل ټی سپون موږ شمع کوکینګ اویل بشو هغه کې فلیور نورم خسته بشي بیا څنګه د موږ دال وې شي هغه نه پس هاف ټی سپون موږ شمع کوکینګ اویل بوالو لوګون ته ګرم بګو هغه کې لوګون ته دال به فرائی کو څنګه فرائی شي هغه فلیور نورم خشي بیا به د دال کړای کې ایډ بکو بیا لوګون ته 15 منټ به دم باندې لګو به څنګه دم ولګي هغه نه پس آخر کې کویله به او به بلو څنګه بل شي با یو ټوکړه فویل بوالو کړای کې به کیدو هغه نه پس کویله بعد به کیدو هغه نه پس با هاف ټی سپون اویل به پکې واچو هغه لغه د لوګي به جوړ شي بل ډکن بند کو 10 منټه موږ به دم باندې کیدو څنګه دم باندې کیدو هغه نه پس با ډش ګارنیش سره به ډش اوټ وګو دا خو کویلا کړای چکن دال دا ترکیب دی او ډیر مزیدار دی تاسو هم کور کې را ټرای وکړئ او تاسو خون به ولې د دال زکی دا ډیره مزیدار ریسیپي ته خدا ماته لګي چې زه کور کې نسم ټرای کولای بیکاز دا ماته ډیره اوږدم ښکاري او دې پر به ډیر زیات افورټس پکاري خو خیر نه هاو چې کله سړی زکی غونډه خندا ورته سټارټ کیږي کار به وشي ګرانو کتنګو خبره مو کو ځکه چې ټایم دا دی وخت موږ سره بالکل وړې غونډې بریک والا بریک نه پس تاسو بیا واپس راځو تاسو سره تاسو لایف کال اخلو تاسو په سرپرایزز هم دي نو چرته بل پله مزه په خیر پښتونخوا کې ما سره او زکی سره اوسئ जी ګرانو کتونکو ویلکم بیک تاسو ته پروګرام چې زه بیا هر کله وایو پروګرام تاسو ګورو په خیر پښتونخوا چې چاوس ټي وي سکرین اون کړی دا زاوس هم پښتو ون چې کوم د چینل بدل کړی دا غوته ما خاص یو خبردار چې تاسو هم پروګرام کې شرکت کولای شئ تاسو ترو لایف کال سوري بخنه غواړم بس کله داسې چې دا مساله سٹارټ شي کنه زکی عقلی پخله سٹارټ کې نما مده چینکونه منکونه هم سٹارټ شي خرانی هو تاسو هم پروګرام کې خپل حصہ غستل سي تاسو لایف کالز کولای سي دین علاوه زکی خو تاسو پر ډېر مزدار غوندي ریسیپي تیاری خو ما سره پروګرام کې نن ډېر درانه ملمانه دي هغه ماشاءالله سے تعارف محتاج نه دي هغه خپل فیلډ کې داسې نام داسې مقام جوړ کړی دی چې زم چې فولي تور باندې چې کوم خپل فیلډ سره انسان کنه چې خپل فرض ادا کی چې دا ما کار دا وز کوم او دینه وز شاته نظم موستلی خلک وایي چې صحافیان چې کوم دیغه څوک یالو جرنالیزم ورته وایي څوک لفافه صحافت ورته وایي څوک خو نیم هر صحافي داسې نه هر جرنالیست داسې نه نیم داسې خلک دي چې واقعي د خپل چې کوم کلم باندې هغه لیکي هغه اوتھینټک چې کوم دي نیوز وی هغه اوتھینټک سټوریز هغه چې کوم دا بایزډ نه هغه همیشه په خپل کار سره ډیر زیات لویلی خپل کار باندې بالکل هغه کمپرومایز نه کوي نو ګرانو کتونکو نن دغه مور سره داسې ملمنه ده چې کوم خپل فیلډ کې یو خپل نام جوړ کړی د ورسره کو ګورو نو خپل کار ډیر زیات دیانتداري سره او زه ډیر ایمانداري سره کوي نو ګرانو کتونکو دی وخت پروګرام کې موږ سره دا فهمي دا بټ صاحبہ هغه چې کوم د فیلډ حواله سره جرنالیست مطلب صحافي دا راځي چې هغه ته ستړي مسی وایو هر کله ورته وایو او غپ شپ هم سره ولګو سلامونه جی څنګه یو تاسو الحمدلله زه خو ډیره زیاته خیمه هغه وی کنه چې न जाने कौन दुआओं में याद रखता है मैं डूबता हूँ समंदर उछाल देता है हालात से हर रंग गई का ना बिल्कुल नो ز ټیک ټاک یم الحمدلله دا الله ډیر زیات کرم دی او تاسو چې دا دومره لوی انټروډکشن وکړو کنه نو آی تھنک آی ډونټ ډیزرو اټ نو دا خو تاسو ډیر زیات وای نه کنه عاجزي سره کار خولو اصل تاسو خپل کار سره واقعي ډیر سیریس یو ثانک یو ویری مچ جزاک الله اصل کې زما خپل کار سره مینا ده زه وایم چې کله تاسو خپل کار انجوای کولی نشئ کنه نو مه کوئ
نه کوي بیخي مکوي چټي پچټي زور زبردستی او داسې خپل ځان چې دی په مشکل کې په ګران نه کې اچول پکار نه دي چې کوم کار تاسو ته خوند درکوي که نه انټرست چې اخلو تاسو چې خوند تاسو له درکوي که تاسو خپل کار کې خوند لکه دا خوند تڑکا چې پکې وي که نه نو تاسو ته پته ده چې ابلی ہوئی دال بھی اچھی لگتی ہے که نه نو ژوند دغسې خوند نه کوي چې کله تاسو مرضي وال فیلډ تاسو سره نه ایگزیکټلی نو زه چې کله صحافت ته رالم نو آی واز کوایټ ټینیجر سیکنډ ایئر سټوډنټ وم او اوس خو تاسو ډېر زیات لکه خلک ډېر زیات فیمیل ډېر زیات پکې راغلي دي او زه ډېره په دې ډېره زیاته خوشحالېږم چې فیمیل بیلنس چې دی هغه ډېر ښه شو خو زما په ټایم کې اکی یوازې فهمیده بټ وه او د خلکو خبرې وې خندانس او داسې لکه دومره ستونزې چې تاسو جنکو لپاره خو هم ډېرې ستونزې هغه صحافت دی یا که هغه हॉस्पिटल दी या का स्कूल्स दी नो जिनके ऊपर को हर चरता जेम चे हर्डल्स हुई बल्कि रोजाना यो प्रॉब्लम बता सो फेस को डेली बेसिस मांदे खल को जमा टाइम के बस दो फील्ड्स दासी हु करना कि बस या बा टीचर जोड़ेगे या बा डॉक्टर जोड़ेगे पर डॉक्टर है कि सासो इज्जत शता और पर डॉक्टर है कि जमा से इंटरेस्ट नो ऑल दो چې زه ډېره ښه تیماردار یم یا زه ډېره ښه خدمتګاره یم خو ډاکټري زما په رجحان کې نشته نو صحافت کې مو انټرست صحافت کې زما دومره انټرست دی ولې چې زه د هر سړي زما بس دا زړی چې زه د خلکو مسلې هوارې کم او چې هوارولې نشم نو کم سے کم आवाज په اوچت کم ایگزیکټلی خاصه دا خبر ده چې تاسو چې خبره کوله چې ستونزو سره مخ وه صحافت کې نو چې واقعي دونه مسایل وې دونه مسلې وې فیملی نه سپورټ وه نیور نو که نه نو بیا مو دا فیلډ ولې سلیکټ کړه صراحت په صحافت ولې دا تاسو داسې وګڼئ لکه فیملی به زه شاته راښکلم او زه به مخته او زه به مخکې هغه څومره چې رکاوټ راځي که نه نو ستاسو همت نور سیوا کېږي په هغې کې انسان نور زیات خپل ځان لکه تاسو دا سوچ کوئ چې په دې شي کې څه غلط دی او څه خرابی دی او که زه نه ځمه که زه نشم تللی نو څوک به ځي آخر څوک نه څوک خو به پهل کوي څوک نه څوک خو به بارش کا پهلا قطره نو زه الحمدلله زه دا اعزاز لرم چې زه چې کله رالم KPK کې یو فیلډ ورکینګ فیمیل جرنالست تاسو تعلیم دا کوم صحافت تاسو زده کړئ تعلیم ولکم هغه بیا اخبار کې لکه زه دا وایم چې یو ان بیلټ هم ستاسو کې یو هغه یې که نه یو صلاحیت وي نو د لیکلو لږ ډېر مات ګډ صلاحیت ما کې و سکول کالج کې ډیبیټ او هر تقریب کې به ما د آرټ یو ګوټ نه دی چې ما سکول کالج کې نو کړی لوبه ناواله تر ډیبیټ تر سنګینګ تر لکه هر یو شی مطلب ډېر اکټیو سټوډنټ تاسو خپل لایف کې یو کین سه نو هغه زما خیال دی چې هغه په دې فیلډ کې بیا زما ډېر زیات پکار راغلی نو وخت ټایم تاسو مطلب ایکټینګ کولی هر څه مو کول اچانک تاسو سیریس فیلډ پر سنګر رالو لکه دا خو یې که نه چې انسان که ډراماټک سی یا انسان که دغه یو نو هغه سانګز کمپټیشن سی یا نعتونو کمپټیشن کې سکول لیول کې یا کالج لیول کې نو اچانک صحافت خو بس دا هم یو لک دی خوش قسمتی ده ولې چې زما په ټایم کې خو بیخي فیمیل جرنلسټان خو وو نه نو هغه ټایم زه بس داسې ټي وي ته ناسته وم نو ټي وي کې یو ایډ رالو چې د اخبار په فیلډ کې د خلکو په ضرورت دی بیورو آفس کې
نو ما بس فون را سره پروت او فون مې وکړو هغوی وی سبا راشه او یقین وکړئ چې هلته ښه ایکسپیرینسډ فیمیل هم وو نور هم خلک وو نو زه نه پوهېږم چې زما په انټرویو کې داسې څه خبره وه چې هغوی هغه سیکنډ ایئر والا سټوډنټ چې دا هغې له یې چانس ورکو او لکه ډفرنٹ فیلډز والا ښځې راغلې وې ډېرې ښځې وې هلته خو دا ده چې زما پکې یا قسمت و یا زما اردو اصل کې لګه بهتر آواز دا سلیس اردو موبایل نه مزیداره غوندې اردو موبایل زه دا نه یم ویلې چې ډېره ښه ده زه خو سټیل طفل مکتب یم خدا ده طفل مکتب یم لکه داسې سخت ټرمز استعمال کړي بیا وایي ما اردو ښه نه ده ښه دا راته ووایي چې تاسو صحافت په دنیا کې آیډیل څوک دي یقین وکړئ خپل ځان نه علاوه موسلی خلک خپل ځان نه ډېر متاثر سو نایس اف یو خبره داسې ده چې که تاسو د چا هم نوم اخلئ د هر سړی یونیک دی هر کس یونیک دی د هر سړي خپل سټایل دی د هر سړي خپله سپیشیالیټي ده که نه نو هغه چې تاسو یو خبره ده چې زمونږ په دې فیلډ کې دومره ښه خلک دي او چې تاسو کله ډېر زیات ورته کلوز شئ تاسو نو هر سړی د پیاز یو پرت لکه پیاز په شانتې د هغې یو اړخ چې دی هغه سپړلی کیږي نو ځکه د چا نوم به نه اخلو خو دا ده چې د هر سړي یو خوبي خامخا ځکه خو دومره تاسو وکتل چې میډیا څنګه ترقي وکړله او میډیا څنګه مخکې روان دی بلکل او زما خیال دی چې دومره چینلې په دنیا کې د یو ملک هم نشته څومره پاکستان کې دي او څومره ټاک شوز پاکستان کې روي څومره صحافیان پاکستان کې لګیا دي او څومره چې صحافیان دي دومره یوټیوب چینل هم اچھا الکترونیک میډیا خو باندې کنه ډیلی چې د شپې 8:09 تر 10 بجې سلاټ چې کم یا خو ټول چینلز باندې یو شعر باندې ټاک شوز دي صحافیان دي او غاب شپ دي او تجزیه نگار دي ټاک شوز او مارنینګ شوز مارنینګ شوز خو سهار کی کنه شپې خو دا سلاټ لګي دا ټیپیکلی سپیشلیټي دا کنه د میډیا چې دا لازمي وي نو بس زما انټرست چې دی هغه ولې چې سوشل ایشوز دی ولې چې که ستا ملک کې که عوام خوشحال نه دی نو بیا نه ملک ترقي کولی شي نه کام مخکې کېدی شي خاجي فهمید تاسو سره نور خبرې اترې هم کو خو دې وخت شازیب مونږ سره تھرو سکایپ جها لایو راځي او مونږ سره ولک خبرې اترې کې شازیب تعلق بلوچستان نه دی او ماشاءالله ډېر ښه پلیئر دی پاکستان نوم چې کوم د پوره دنیا کې روشن کړی دی نو راځي ګران کوتونکو لږ خبرې شازیب سره هم کو سلامونه شازیب وعلیکم السلام ستاسو ډېر مهرباني تاسو ما شو کې انوایټ کړی شازیب دا راته ووایه چې څنګه یې طبیعتونه دې ښه دي الحمدلله الله احسان ده زه بالکل ښه یم ښه شازیب دا راته ووایه چې فرسټ اف آل خو د پاکستان نام ډېر زیات چې موږ خو فخر محسوس په تاسو باندې خو دا راته ووایه چې خپل اچیومنټس حوالې سره موږ ګرانو کتونکو ته لږ ووایو چې دغه په دغه عمر کې په دغه ینګ ایج کې ما دغه څیزونه حاصل کړي دي جی بالکل الحمدلله الله پاک ډېر احسان دی ما گیم سٹارټ کړو 8 سال عمر باندې ما گیم سٹارټ کړو هغه بعد چې دا سٹارټینګ ما چې دا پروینس لیول څخه کړو سټیټ لیول باندې ما اچیومنټس سټیټ لیول باندې مطلب 10 سال چیمپیون ام 12 سال چیمپیون ام انډیفیټډ هغه بعد رالم مطلب نیشنل چیمپئنشپس نیشنل ټیم کې رالم نیشنل ټیم کې پاکستان نمائندګي مې وکي خپل پروینس نمائندګي مې وکي اور نیشنل ټیم کې مطلب 7-8 ټایمز गोल्ड मेडलिस्ट هغه بعد بیا چې د ماته موقع ملاو سو پاکستان ټیم کې موقع ملاو سو بیا پاکستان ټیم کې ما کمپټیشن وکي اور الحمدلله پاکستان ټیم کې 7 سال سے پاکستان ټیم سے بازی کوم اور پاکستان ټیم سے ما چې دا ډېر مطلب انټرنیشنل بازیان مې کړې دي ویسٹ ایشیا سو پارس کپ سو 3 نیشن سو
और साउथ एशियन गेम्स हो, इस्लामिक गेम्स हो, दा गेम और जी दा गेमों के मां बाजी कड़े और दा के मां मेडलान रावड़ी दा पाकिस्तान लपारा गोल्ड मेडल, सिल्वर मेडल, ब्रॉन्ज मेडल और अगर बात चिदा उस अमेरिका की मौजूद है, अमेरिका देर गट लीग दी मतलब टोल वर्ल्ड के मतलब देर गट हाई लेवल लीग दी और जा फर्स्ट पाकिस्तानी हम चिदा लीग की बाजी के और दा हमारा पर देर गट फखर खबर दा चिदा सब पाकिस्तान से उलाड़म अमेरिका तर आलम और अमेरिका की चिदा पाकिस्तान नुमाइंदगी में होके खपल सूबा नुमाइंदगी में होके और अल्हम्दुलिल्लाह दा पख्तूनो नुमाइंदगी उकड़ा बिल्कुल पख्तानो नाम दे हम रोशन करे जी जी पख्ताना बलोचान पंजाबियान सिंधियान मतलब टोल मुश्किल दे टोल नुमाइंदगी में वाकई और ज़डेर खुशहाल है अल्हम्दुलिल्लाह अल्लाह पाक डेर मेहरबानी शुक्र अदा कौम ची माता दा मौका मिला सो चीज़ खपल खलक चिदा नुमाइंदगी वकम और अल्हम्दुलिल्लाह फर्स्ट टाइम फर्स्ट फाइट इज माओ अप्रैल 1 बांधे आगा की माँ डेर शक कारगर्दी हो के और कल और पाकिस्तान में विन में हासिल की और अगर बाद उस 1 वीक बिफोर माय फाइट हो आगा की बिया माँ पाकिस्तानी नुमाइंदगी हो के और अल्हम्दुलिल्लाह आगा की भी मावा गटल खशाजेब दरा तो वो बलोचिस्तान ना यू दस माशूम बलोचिस्तान गोंदे इलाके ने ताल्लुक साथी अलता गरीबान खल को खुद से स्पोर्ट्स हवाले सर या एजुकेशन हवाले सर लग गरीबान कम लग बेदार दी नो तासु बलोचिस्तान गोंदे इलाके नहीं हो माशाल्लाह दूर मख्त लाड़ो नो दा सफर मुसिंग तय करे दा सफर चिदा डेर हर्डल्स पकी डेर मतलब सख्त जी बिल्कुल डेर सख्त सफर हो और दा चिदा गवर्नमेंट ख्वास मा इस सपोर्ट ना और अखपल मदद हा तहत माँ चिदा दल जरूर से दम और इस माँ चिदा वीजा के समडेर प्रोसेस समडेर सख्त आगा की गवर्नमेंट ख्वास यो सपोर्ट ना हो आगा टोल माखपल जान से कड़े हो मतलब अर्शे माखपल जान से कड़े हो और अल्हम्दुलिल्लाह जी जी बिल्कुल बिल्कुल सेल्फ सपोर्ट हो एवरीथिंग मतलब गवर्नमेंट बिल्कुल सपोर्ट ना करे तासो था ना गवर्नमेंट ख्वास दो खास सपोर्ट ना हो मतलब ना होने के बराबर नो दैट्स व्हाई तासो लाड़ो बिया अमेरिका था जी अमेरिका तो जोलाड़म और अखपल सेल्फ इज माय फैमिली इज माय सपोर्ट करम और इज माय सेल्फ और अमेरिका की इज माय की 4 मैच की चीज दलेम और अल्हम्दुलिल्लाह दा मा विन वगटल और दा तुम सुमरज करते मा अखपल जान से वकल और बाकी दा इंशाल्लाह ज पाकिस्तान ता बिया रवाने 4 जुलाई बाद इंशाल्लाह ज बलूचिस्तान तर सेजम खा वापस रवाने पाकिस्तान 4 जुलाई ता जी जी इंशाल्लाह बिया खब मा शो की लाजमी तासो राज है इंशाल्लाह जरूर जरूर ज़के ज़माइम जो उसको स्काइप मानता सो अगस्त ता सर मखाम खबरे तरी होगी कुछ कल लाइव मुंग सर ना सुने बिया बला खोंदरा कई इंशाल्लाह इंशाल्लाह जरूर इंशाल्लाह थैंक यू सो मच देर ज़्यादा मन तासो द दूर टफ रूटीन के मुंग टाइम रखड़े देर ज़्यादा मन खुशहाल हो से अल्लाह दे नूरी हम कामयाबियां ने दर की थैंक यू सो मच खज गर कदन को रब शुमुगा फहमीदा पर फहमीदा दा चिकम दा माशाल्लाह मुजा स्पोर्ट्समैन दे और अमेरिका के दे वक्त मौजूद दे और दी मतलब हालांकि अगर टाइम डिफरेंस हम दा लक उस पाई थिंग्स वाल तशबाई मोल रज दा को अगर मुंग टाइम रख दाम गटा खबर है दा स्पेशली कज़ा खबरों का मुद्दा बलोचिस्तान खलक मतलब स्पेशल अल तक एरिया ना को गुरे नो ढेर ज़्यादा निगलेक्टेड एरिया अल तखल को पहला एजुकेशन हम लग कम दा अल तखल को तागा से ज़िंदगी वल आसाइशुना हम निश्ता खूब या माशाल्लाह दा गलक दूर एफर्ट्स चुकल चे पाकिस्तान में पूरा दुनिया के रोशन कड़ा दा और लगिया दा अमदागा से माशुमान दी अमदागा से यूथ मुंगता पकार दा चे एटलीस्ट पाकिस्तान नाम रोशन की तसो है पदे असल के पाकिस्तान नुम हर जिक्र खाना के देशी चे मुंग खपलो माशुमान बांधे तवज्जो वर्कू जमा हमेशा खपलो मैंदो ना दा गिलावी चे मख के बखल को कोशिश कोलो चे पढ़ी लिखी बहू अगर तालीम याफ्ता जिन्हें सर बवादू को नुजमुंग वही करना गोद से गोर तक नो महद से लहद तक इंसान तालीम हासिल मतलब चे इंसान आओ दा इल्म चे दे दा जमून पदीन के फर्ज दे और उस लका हम निसाबी सरगर्मे ची दी स्पोर्ट्स ची दी दे सरा लका सिर्फ आगा निसाब टेक्स्ट बुक बोर्ड आगे के टॉप कवल गटा खबर न दा बल्कि जे वर्सरा दा उस
زه دومره ښه نصاب کې دومره ښه سټوډنټ نه وم خو ولې چې زه به هر شي کې به مې انوالومنټ و نو ایکسپوژر مې لږ زیات و نو دا ایکسپوژر چې دی دا ماشومانو ته ورکول پکار دي ولې چې ستاسو د کوم معمار څوک دی استاد دی استاد دپاره او ماشوم دپاره پکار ده چې موږ هغه شانتې سیکریفایزز وکړو ولې چې زموږ میندې خاص توګه باندې دی په ماشومانو باندې هغه خواري نه کوي اوس لکه میډیا څومره زیاته سپیشلی سوشل میډیا سپیشلی انټرنیټ هغه ستاسو ماشومان خپل ځان ته اټریکټ کوي نو تاسو چې د هغې سرویلنس نه ساتئ په هغې باندې تاسو نظر نه ساتئ د هغې ګوته تاسو به هغې ته ښایئ چې صحیح څه دی او غلط څه دی ولې چې یو ځل تاسو د هغې لکیره سمه کوئ که نه بیا هغه پرېږدئ یا هغې سره داسې بیا موږ په خپله څنګه رول ماډلز یو بالکل څنګه مور پلار یو خو فهمي دا ځینې نن سبا ماشومان هم ډېر زیات ضدیل دي که نه هغه هم داسې ده چې لګیایي چې ماما هغه سره خو دا فون دی هغه سره خو دا لیپټاپ دی هغه سره خو دا ټیب دی موږ تاسو دا ټیب نه کوو نو هغه پیرنټس چې کوم دي دو ایموشنلی بلیک میل کوي هم نه جی ډېر زیات ماشومان ما کتلي ماشوم چې دی که نه هغه 15 کالو پورې د مور پلار په کابو کې وي هغه تاسو وګورئ که نه چې کله تاسو خپل ځان ته نه اوسګاروئ ما داسې میندې کتلي دي چې د لسو میاشتو د یو کال ماشوم دی مور یې اوده پرته ده او هغه موبایل باندې هغه لوبې او هغه داسې ښه د مزې موبایل استعمال هغه له ورځي فهمي دا چې مور به ستړې شوي که نه جزا بس دا ستومانه بس بیا ټول عمر د پاره بیا ټول عمر پر دا نتیجه بیا انسان ټول عمر پر هغه وی کنه چې ماته په هات مار کې بس دا خبره چې واقعي خپل آرام به هر څه به سایډ تکو ماشوم تربیت وکړو ګوره 15 کال ډیر اهم وي رومبنه 15 کال ډیر بیس جوړی شي ماشوم د بیس ته هغه د مور په غږ کې د پلار په تربیت کې دواړه به د دې لا ټایم ورکوي د دې لاره به سموي او تاسو وګورئ یو معمولی غونته مثال ورکوم څنګه چې مونږ زنانه لوښي وینځو که نه نو لومبی لوښي چې دی هغې باندې اوبه هم زیاتې لګي هغه نو د هغې اوبه چې هغه باقي لوښو باندې پرېوځي نو هغه کم اوبه غواړي داسې زموږ په کور کې هم زما مشر ورور چې و هغه چې سکول هغه 2 کلاسه مخکې و هغه به زما مشر خور ته به سبق خیلو زما مشر خور به ما ته سبق خیلو ما به خپل کشر ورور ته سبق خیلو لکه دا زمونږه اټومیټیکلی دا زمونږه ریسپانسبیلیټي وه چې خپل نه کشر ته به تاسو سبق خایئ نو ټیوشن نو استاد نه بهر مونږ نه د قرآن سبق بهر ویلی دی نه مونځ هر څه مونږ په خپل کور کې مور پلار او زمونږ میندې سکول ته نه دي تللي زمونږ میندې نو بیا فایده څه شوه چې مونږ دومره یونیورسټیانې وډنګولې او رالو نو بیا چې مونږ یو ښه نسل نشو جوړولی نو بیا فایده نشوه که نه بیا څه مطلب شو زمونږ د تعلیمونو څه مطلب شو سپیشلی د میندو بیا خو تاسو خپل ځان باندې میک اپ کوئ شاپینګ کوئ عیش کوئ هوټلونو کې کھانا پینا کوئ کھاؤ پیو عیش کرو موج مستی اڑاؤ تو نو دا خبره نه ده که تاسو یو ایم جوړ کو یو مقصد جوړ کو چې کام جوړو نو بیا به خپلو بچو باندې او ما ولې چې ما خپلې لور دپاره زما لور چې کله د 2.5 کالو شوه په ما باندې یو عجیبه هیجان راغلو چې د دې به څه کومه نوکري م یو طرف ته ده او جاب هم داسې سټریکټ جاب فیلډ دی نو ما هغې سره لکه صحافت سره ما بیا ټیچینګ جوین کو ولې ما هم سهار 5 بجې پاسېدلی یم 9 بجې کور نه وتلی یم د شپې 12 بجې کور ته تللی یم نو هغه
زه وایم زه سلوټ کوم څلور پنځه شپږ وته ماشومانو ولې مور ته زه یوازې یو لور لکه پورا ژوند ما وقف کو نو هله یو لور مې چرته ودروله نو داسې ډېره ګرانه ده خو چې خدای کړی ناکام وي که نه نو بیا خامخا انسان کوي وایي چې خدای چې چاته پېښه کړي نو ځان دې ورته میخه کړي. فهمیده چې په دې باندې به خبرې کوو خو پروګرام چې وخت شوی دی وړې خوندمې ګڼو کتونکو چې ته بل پل مزې په غیر پښتونخوا کې صرف اور صرف مونږ سره اوسئ. जी अस्सलाम वालेकुम यो ज़लिबा ताउस ता हर कले वाइम प्रोग्राम पर खैर पख्तूनख्वा के चचा वो सोस टीवी ऑन करे दा गो पर जो ज़लिबिया वाइम चिता सो हम प्रोग्राम के हिस्सा गस्तले सो मुंग सर स्टूडियो की डेरे डेरे दरने मिलमनी दी वर सर चकम नज़ा की तासो पर डेरे मज़दार गोंदे रेसिपी तैयारी नंबर तासो पर स्क्रीन मान दखकारी और जब हर बार दा वाइम तासो हम द प्रोग्राम के हिस्सा गस्तले से कमाइंड से मुझसे सवाल या सो दस वेना गवाड़ो से مشوره کوونه غواړو یا ما سره خبرې کوونه غواړو یا ذکینه سره سی پته ورو تاسو موږ د کال کولای شي فورن بیکاز سکرین باندې یو نه دوه نه درې نمبر تاسو ته موږ کړی دي دی وخت موږ سره فهمیده جی خو موجود دغه سره خبر تر سلسله هم روانه ده خو یو بل ملمنه چې زم چې ډیر زیات تعریف قابل ده زه ډیر زیات هغه اپریشیټ کوم بیکاز چې هغه خپل ژوند کم کارونه کوي یا هغه خپل ژوند چې کوم کارو پر وقف کړي دي دا سه انسانان ډیر زیات کم دي د دنیا کې د ریزن از چې انسان هر انسان نن سبا نفس چې لګیا دا هر انسان خپل ضرورتونه پوره کی دام غټه خبره ده چا بل پر سوچ کوي نش کومه ته مشکل غوندي کار اخکاریا غو یار خپل مدیر مسلې دی بل کوم مسلې ګورو خدا د یو زم چې محترم انسان دا چې د پورا خپل ژوند د ښکار پر ور کړی دا غدا ده چې مختلف سکولونو کې دو ټیچینګ کړی ایز ا پروفیشن کې خبرو هغه ټیچر دا نو ټیچینګ کې ماشاءالله ډیر زیات ایکسپیرینس تک زه ګورم نو پرایمری سکول نه واخلا پلی ګروپ نه واخلا میټریک نه واخلا دوه چې کم د او لیول تک هم پراش ماشومان ته تعلیم ورکړی دي نه خبرو کوم نو قائد اعظم یونیورسيټي چې ماسترز لیول وال ماشومان ته هم دو هغه ایجوکیټ کړی دي او ډیر ماشاءالله ایجوکیټډ دا ډیر پولایټ دا ډیر خدا دین علاوه چې کوم خاص خبره چې ماته خوند راکړه او زه خوشاله سم ماته دوه ډیر اپریشیټ کوم غدا ده چې دو اسلام آباد چې ډیر زیاده سر چیریټي ول چې کوم سکولونه دي چې کوم چې ماشومان خپل فیسونه نسی افورد کولای ماشومان سره کتابو پیسې نسته ماشومان سره یونیفارم پیسې نسته خپل ایجوکیشن چې کوم د ایکسپنس نسی پوره کولای نو هغه سکولونو کې د کار هم کړی دو او دین علاوه دو خپل هم یو سکول دا چې هغه چې هغه ماشومان تعلیم ورکړي چې کوم اجزان دا خپل فیس یا چې کوم دا بوکس دی یا یونیفارمز لا یا پیرنټس له طرف نه غوته چې رکاوټي چې ته بهر زی مرتبه پیسې راګټي بیا برازي نو داس یو ځکه دو خپل سکول کلاو کړی د چې الته د ماشومان دو ایجوکیټ کوي ور سره چې کوم دا غوته د ژوند نور سکلز هم ورزده کوي نور طریقې هم ورزده کوي چې تاسو خپل ژوند ایجوکیشن کمپلیټ کوو نه بعد تاسو به صرف د کچره نه ټولو تاسو به صرف دغه مزدوري نه کوو تاسو داسې سکلز دا کوو چې فیوچر چې تاسو یو ښه طریقې سره خپل ژوند تیر کوو بل دین علاوه چې کوم دا خپل ژوند چې کوم دا هغه ښه طریقې سره صرف نه بلکې تاسو عزت طریقې سره هم خپل ژوند تیرولای سو نو ګرانو کتونکو راځي چې پروګرام چې هغه ته دعوت ورکوم وخت دې سره آسما یامین صاحب موجود ده غو ته سلامونه وایو هر کله ورته وایو او لګ گپ شپ سره ولګو السلام علیکم آسما السلام علیکم کیسی ہیں آپ अल्हम्दुलिल्लाह उम्मीद करती हूँ कि आपको हमने आज डिस्टर्ब नहीं किया होगा मतलब सब उठने की आदत तो आपको है मैंने फहमीदा जी से जब सवाल किया तो उन्होंने कहा मैं 4 बजे उठती हूँ मैं रिलैक्स हो गई चलो हमने तंग नहीं किया फहमीदा जी को उठने की आदत है उनकी तो वो आराम से ही होता है ना कि मॉर्निंग शोज में मोस्टली जब हम किसी को इनवाइट करते हैं कहते हैं ओह बहुत सुबह तुम लोग उठ जाते हो अच्छा स्पेशली हमारे जो ऐसे हजरात हैं जिनको जाना होता है लाइक स्पेशली जिनका काम सुबह का काम है वो हजरात सो रहे होते हैं यानी हम आते हैं आपकी तरफ फर्स्ट ऑफ ऑल तो ये बताएं कि आपकी ज़िंदगी ऑलरेडी काफ़ी मुश्किल थी आप टीचर भी थी बाकी तमाम स्कूलों में आपने पढ़ाया यूनिवर्सिटी लेवल तक आपने पढ़ाया कॉलेजेस में आपने पढ़ाया एंड में आपके माइंड में ये आइडिया कैसे आया कि मैं उन बच्चों के लिए कुछ करूं
जो अपने अखराजात पूरे नहीं कर सकते, या जिनको एजुकेशन देना बहुत ज़रूरी है, जिनको इस मुआशरे का एक अच्छा शहरी बनाना बहुत ज़रूरी है, तो ये चीज़ें माइंड में कैसे आई आपकी? देखिए, अखबार में ख़बर थी, बहुत साल पहले की बात है, कि पाकिस्तान जो है आउट ऑफ स्कूल चिल्ड्रन में सेकंड फ्रॉम द बॉटम है, यानी सिर्फ नाइजीरिया है जहाँ पे आउट ऑफ स्कूल चिल्ड्रन पाकिस्तान से ज़्यादा हैं। Okay. तो एक ऐसी न्यूक्लियर पावर जहाँ तालीम ही नहीं है, तालीम ही नहीं, और जिस तरह आप देखते हैं हमारे कितना कूड़ा चुनने वाले बच्चे कितने ज़्यादा हैं, और वही क्योंकि प्राइवेट स्कूलों में पढ़ाया है तो देखा है कि वहाँ किस क्लास के बच्चे आते हैं और कितनी मेहनत उन पे की जाती है। तो फिर ऐसा लगा था कि काम हमें ही करना है, हमारा मुल्क है, हम सबको नहीं ठीक कर सकते, लेकिन हम अपना हिस्सा तो पूरा करें, अपना रोल प्ले करें, अपना काम करें। क्योंकि आपकी बात, मैं सॉरी आपकी बात कर रही हूँ, आजकल हम अपने अलावा कुछ और नहीं सोचते। मोस्टली हम कहते हैं कि बड़े दिन हो गए, अपने अच्छे रेस्टोरेंट में हमने खाना नहीं खाया, फलां ब्रांड पे सेल लगी हुई, हमने कपड़े नहीं खरीदे, मतलब अपने घर की चीज़ों से हम नहीं निकल रहे होते। तो आप तो माशाल्लाह बाकी दुनिया के लिए, बाकी बच्चों के लिए इतनी एफर्ट्स कर रही हैं। दिस इज़ अनफॉर्चुनेट। मेरा तो मुझे लगता है कि पाकिस्तान की जो वेल टू डू पढ़ी लिखी औरत है वो कपड़े बना रही है और रेसिपीज और घर सजा रही है, तो और पाकिस्तान की आबादी बढ़ती चली जा रही है और उसके साथ जहालत बढ़ती चली जा रही है। 50% बच्चे स्कूल नहीं जाते, जो जाते हैं उनमें से 75% हाई स्कूल तक नहीं पहुंचते। जो पहुंचते हैं उनमें से 1% को क्वालिटी एजुकेशन मिलती है और वो 1% बाहर चले जाते हैं। तो हमारे मुल्क का क्या हाल होगा? अच्छा, एक चीज़ मुझे ना आपसे, मैंने जैसे ब्रेक में भी आसमा जी से मैंने पूछी, ग्रान कतन को चिकम आसमा सर बज़ खबर को बताओ रिपीट को पख्तों की। आसमा जी, एक चीज़ मैंने नोटिस किया कि आपने इस्लामाबाद के उस एरिया में अपना स्कूल खोला है जहाँ के बच्चों को स्कूल में लेके आना एक बहुत बड़ा टास्क है, मतलब एक डिफ़िकल्ट टास्क आप कह सकते हो उसको। फिर उनको मनाना, उनकी फैमिलीज़ को मनाना, उनको फिर एजुकेशन की तरफ लाना, उनको मोटिवेट करना, दिस इज़ क्वाइट डिफ़िकल्ट। सो ये चीज़ें आप कैसे मैनेज करती हैं? उनके पेरेंट्स से मिलती हैं और उनको रोके रखना, बिकॉज उनके तो बहाने भी इतने ज़्यादा होते हैं। पेरेंट्स को बुला के उनको हर तरह की चीज़ें बताते हैं, सिखाते हैं। जैसे एक बच्ची थी 7वीं में, उसके बाप ने कहा मैं इसकी शादी कर रहा हूँ, इसको मैंने उसको बुलाया, वो मजदूर था, मैंने उससे कहा मैं तुम्हारे आगे हाथ जोड़ती हूँ, उसको मत निकालो। कहते हैं मेरे गाँव में लोग बुरा भला कहते हैं। मैंने कहा मैं तुम्हारे पाँव पकड़ लूंगी। देखिए, वो मैंने उसे इज्जत से, जैसे प्राइवेट स्कूल में पेरेंट्स की इज्जत करते हैं, बिल्कुल ऐसे। मैंने कहा मैं तुम्हारे पाँव पकड़ती हूँ, उसको स्कूल से मत निकालो, उसे मैट्रिक करने दो। कहने लगा इसके भाई नाराज होंगे। मैंने कहा जब तुम्हें कुछ हो जाएगा भाई इसका ख्याल रखेंगे। तो हंसने लगा कि भाई किसका ख्याल रखते हैं। उस बच्ची ने मैट्रिक कर लिया, अब वो हमारे स्कूल में पढ़ा रही है माशाल्लाह। और जब वो गाँव, कुछ दिन पहले वो किसी शादी में गाँव गई तो कह रही थी कि लोग मुझे दूर दूर से आके देख रहे थे कि ये टीचर है। ओके, देखिए ना, फिर ऐसे होता है जब आप उस टाइम तो आपको नहीं समझ आ रही होती, लेकिन जब वो कुछ बन जाता है तो फिर वो लोग उसको अप्रिशिएट भी करते हैं, पूरा गांव अप्रिशिएट करता है। नहीं, पर फिर भी स्टिल वही क्वेश्चन मेरे माइंड में आता है कि जैसे कि हम बात करते हैं उन बच्चों की, फहमीदा जी भी एग्री करेंगी, क्योंकि ये जो बच्चे होते हैं ना, ये कचरा चुनने वाले बेचारे जो सारा दिन फिरते हैं, कचरा चुन रहे होते हैं। अच्छा, एक और भी चीज़ है इन बच्चों में, मेरा तो काफ़ी वास्ता पड़ता रहता है, बिकॉज मैं एज अ एनिमल एक्टिविस्ट डेली इन्होंने स्ट्रे डॉग्स उठाए होते हैं, माँ से बच्चे चुरा लेते हैं, फिर वो उनको तंग करते हैं। अच्छा, गाली गलोच करना इनका बहुत ज़्यादा इनके अंदर होता है। दूसरा, अब ज़ाहिर बात है, वो जो जुग्गी वाले बच्चे हैं, मैं उनसे क्या करूँ कि उनकी माँ जो है वो उनकी तरबियत अच्छी नहीं कर रही। आप उनसे क्या एक्सपेक्ट करेंगे कि वो बेचारे खुद जुग्गी में रह रहे हैं, दुनिया की मुश्किलात को फेस कर रहे हैं, तो आप उनसे अच्छी तरबियत तो नहीं आप कर सकते हैं कि यार ये अच्छी तरबियत की। उनकी गाली गलोच देना, अपना काम करना है, जी अबू रात को मारेंगे, मुझे दिन के इतने पैसे इकट्ठे करने, वही मैं तो ही करूँगा। अच्छा, वो बेचारों का ना एक टाइम भी नहीं होता, सारी रात रोडों पे गश्त कर रहे होते हैं, बच्चियाँ भी होती हैं साथ में। और मैं इस चीज़ से बहुत डरती हूँ, अक्सर मैं बच्चियों को पैसे देके मैं कहती हूँ बेटा घर जाओ, हालात बहुत ख़राब है। तो मैं उनको समझाती रहती हूँ, अक्सर रोक के उनको पैसे देके घर भिजवाती हूँ, लेकिन स्टिल वो रोडों पे होती है, सोई पड़ी होती हैं बेचारी बच्चियाँ। तो इन बच्चों को स्कूल में रोकती कैसे हैं आप? चले, वो तो पेरेंट्स को तो आपने डील कर लिया। नहीं, बच्चों को भी बहुत एफर्ट करते हैं। देखिए, हम स्कूल के हमारे बोर्ड पे हर हफ्ते एक अच्छी बात लिखी जाती है, जैसे कि मैं चोरी नहीं करूँगा, एंड दे रिपीट इट इन एवरी क्लास, और हर टीचर आके उसको उसके बारे में बताती है।
एंड दे लर्न इट। और अभी से कुछ, ये तो मैं नहीं कहती कि 100% हम कामयाब हैं, लेकिन अगर आप 5 साल की उम्र से बच्चे को रोज़ बताएंगे एक अच्छी बात, चोरी नहीं करना, मांग के नहीं खाना, कभी मांग के नहीं खाना, देने वालों में शामिल हो। फिर जैसे हमारे यहाँ हम खाना देते हैं अक्सर, जी। तो उसमें लाइन बना खाना भी देते हैं आप लोग? खाना हम लोग पहले तो खुद देते थे, अब यूजुअली है कि कोई कह देते, नॉट डेली कि वंस अ वीक, क्योंकि बच्चे ज़्यादा हो गए हैं और हम उसमें भी उनको पेशेंस लाइन बना के आए, अपनी बारी पे आए, बी थैंकफुल, शुक्रिया कहें, जिसने भेजा है खाना उसके लिए दुआ करें। तो हम लोग कोशिश कर रहे हैं कि हम अच्छी बातें सिखाएं, अच्छी बातें। तो किसी हद तक कामयाब हो रही हैं आप इसमें? मेरा ख्याल है एक हद तक हो रही है, क्योंकि सोसाइटी ये है ना। 100 में से कितने % आप कह सकती हैं? 70% आई थिंक। 70% तक? चलिए माशाल्लाह, अल्लाह करे 100% क्योंकि बच्चे हैं ना, लेकिन सोसाइटी यही है ना, पूरी सोसाइटी तो हमने सोसाइटी है। एग्जैक्टली, सोसाइटी ऐसी है। आसमा जी हमारे साथ एक कॉलर है, इमरान। अस्सलाम वालेकुम इमरान। अस्सलाम वालेकुम जी, अदनान खबर को आप जी अदनान सिंह तासो बिल्कुल ठीक ठाक हम तासो खैर? शुक्र अल्हम्दुलिल्लाह, शुक्र अल्हम्दुलिल्लाह। माँ जी फहमीदा मैडम ने बोलो जी एज ए फीमेल जर्नलिस्ट फील्ड के कम मुश्किलात फेस करी थी, अगर तब मुझसे बोलो دا क्वेश्चन ما ته کوله خو ما ته پته و ځکه چې ما خپل دا ټایم تیر کړی دا ستونزې زه تاسو سوال ورته کوم. ثانک یو سو مچ عدنان کال کوونه پر هغه وی چې تاسو د فیمیل ایز ا فیمیل چې جرنالیزم تاسو سٹارټ کړل لکه دی فیلډ چې تاسو قدم چیرشله نو فیمیل ته خو ظاهري خبره ډیره ستونزو سره مخ وي، مشکلات سره مخ وي، نو تاسو څنګه هغه فیس کړل؟ هغه مشکلات هم لګ راته وایي. कहाँ तक सुनोगे, कहाँ तक सुनाऊं, हजारों शिकवे, मैं क्या क्या बताऊं जी। दुर्शल नवाला तो वापस दुर्शलापुर हाँ कोर के दनना वाला वापस कोर तरह तक पोरे यो कदम अब या ज टोलो फीमेल तदावेमा चिकता सो द खपल खानदान फर्स्ट फीमेल ये हाँ नुस्ता सो बांधे दुमरा घटा जिम्मेवारी दा कंदे मुदा दुमरा घटा जिम्मेवारी दा चिस्ता सो बस सम मात गुड शेख खपल जड़बा कंट्रोल कवे, बिल्कुल खपल ख्वाहिशात पर कंट्रोल कवे, बिल्कुल खपल हर शे खपल जान बा मड़ कवे, खत्म कवे बस, मतलब अपनी जात की नफी कर लेना। हला बता सो खपल शात रातलुन को जिन्नत को द पारा बा लारा कुलावे वले च फीमेल खपल द फैमिली फर्स्ट फीमेल हुमा और टीनेजर टोल खानदान सड़ी माने नजरी टीनेजर हुमा खल को टोल फैमिली में बात आवे। अच्छा अब तुम सड़कों पे फिर कर खबरें इकट्ठी करोगी, लड़कों के साथ फिरोगी। दिस इज व्हाट नॉनसेंस के खल को तो आइडिया न दा खबर संगा कलेक्ट कीगी, खबर संगा जुड़ेगी, अखबार संगा राजी, खबरुना संगा राजी ना खबर सिर्फ दागुई दगा ख्याली आगुई बा रोड मास्टरान कतली कना दास रिपोर्टरान बागी कतली च पख सड़कुनु गर्जी आओ माँ पर सड़क बांधे रोड शो हम करे दे अगर डूमरा लका आफ्टर 10 years लका ऑलमोस्ट 10 years लेटर वाले दुमरा करेज, दुमरा इन्फ्लुएंस, दुमरा एतमाद, दुमरा आगा पापा के ब्याह डेर रो रालो खो लका यो खपल जान एक्सप्लोर कोल आगा बचपन ना माँ क्यों चे दामु का तो कोलेश खपल जान तब में खपल जान मोटिवेट कोलो चे तो कोलेश जचे रुमने ऑफिस तलाड़ मानो खलक अखबार की च लेडी रिपोर्टर आगुई ओ कतल नो रागतल दा से पे कतल च दे अखबार के यो फीमेल रागले दा राजा च गुरु फीमेल अच्छा कला फील्ड तलाड़ सुनम दगा से गुरी लकात आई डोंट नो च सर मन सिंगुन दी दुम लगी दले दादा से बता गुरी दा जी नहीं खा नो टोल प्रेस क्लब ना बा टोल रिपोर्टरान जर्नलिस्टान बरातल आगई बादा से यो चे आगा बा जे कतल मानो वे क्या दाखो बड़ा शांति जी ने दा दाखो बा ओ तख्ती दाखो बदलो तख्ती
यार दा ये ओ तख्ती वाला दा टके पमा बांधे दा से और पशांत मा बांधे दे خو فهمی دا جی کله هم نه د منلې او نن دی وخت موږ سره موجود دا چې کوم د پورا خاندان پر ټول جنګو پر سورس اف انسپیریشن دا ګرانو کتن کو تھینکس ټو یو فهمی دا جی تاسو رالو مونږ ته سهار وختي مو ټایم راکړی یو جهاد مننه ګرانو کتن کو پروګرام څو شته یو شارټ بریک واسه تبل په لمن صرف او صرف په خیر پښتونخوا کې مونږ سره اوسه जी ګرانو کتونکو په خیر پښتونخوا کې زه بیا تاسو ته هر کلی وایو ګرانو کتونکو موږ سره تاسو پروګرام وګورئ آی هوپ چې تاسو پروګرام خوښوئ ورسره چې کوم دا ډیر زیات معلومات ډیر نالج به درته ملاو کیږي او موږ کوشش هم دا کوي چې ژوند مختلفو شبو نه هغه خلک را انوایټ کړو چې کم ټاپکس په تاسو لیدلی هم نه موستلی خلک په سوشل ایشوز باندې خبرې کوي خو موږ هغه څیزونه هایلایټ کوو چې کم تاسو ته نه پتا چې کم تاسو نه پټ دي ازه وایي چې هغه تاسو ته پته لګیږي نه ډیر زیات امپورټنٹ دي ګرانو کتونکو ځکه لګا د خپل ریسیپي جوړي چې هغه ریسیپي جوړه کینو بیا به آسما جی ته ورزور آسما جی نه بلک سوال نور هم پته کو خو فلحال ځکه نه پته کو چې زکی والا ریسیپي چې کوم دا پته نستا کم دال جوړول چکن دال او کس شی هغه کم زی پورسته چکن دال لګا نه زکی دا کویلا کړی دال لگا نه اوکې دا ډېر زبردست تقریبا دلته 15 منټ نور بل کې میډیم فلیم باندې دی سالن تیار شوی او اوس به کې دم بلګم کویلا مګه اور باندې خود الله زه دما لری د مخکای تاسو کیمرا باندې سکرین باندې ښکاری او بل سپیشل نن ما سره کم زموږ چا زرد کاپی بنسل والی نن ډېر زبردست ما سره یو ټوټکا دا هغه د نیم پاڼې زکی سے پین رکھنا پنسل بنا رکھنا بالکل پین والے یا کاپی پنسل والے کا نا خجی نہ دا ډېر زبردست ټوټکا دا ما اکثر ځان له خپل ځان له استعمالوم زما مورم کور کې استعمالي زما خويندم کور کې استعمالي دا اکثر ګرمیونو پر ډېر زیات مفید دی دا چاله بار جګر مطلب لیور لپاره دا ډېر مفید دی اکثر ډېر زیات ګرمي غنا دا سوچ په ډېر سړم نیم پاڼې والے نیم پاڼې هر بوټي هر ځکو پاکستان کے ہر کلی کے ہر خار کے گلے کے چرتا نیم هغه پیدا ملاوی مخامخ نه نیم والا پتا بوټه نیم بوټه لگا هر یو نه یو گلے کې ملاو شي کنه ډېر آسان دی هغه نیم پاڼې والی لغونده وینځي سټم کور کې سټم شپه ود کېږي هغه وبو کې ویا شي سر 60 تاسو سټم پاسه هغه ټیم هغه لنګلند کې بعد چان کې هغه بو کنه او لغوند یخ کې واره پکې واچي او لزه ز تاریخي اغاز یو ګلاس اس کې هغه سره جګر کم ګرمي د هم ختميږي بل تاسو وینم سبا کیږي او وینم تاسو صبا شي نور بیماریان هم ختميږي او دا ډېر مفید ټوټکا دی او تاسو خامخا کور کې دا ټوټکا استعمال کې او استعمال کې ډېر د مفید دی دا بل زما کم کړای دا سپیشلی کویلا کړای دال دا تقریبا 15-20 منټ پکار دی هغه بس دم بلګم ان شاء الله با گارنش سره ډش آؤٹ وکم ها زبردست یعنی کې ریسیپی چې لګ ټایم پاتې شو ګران کتن کو زکی ریسیپی تقریبا کمپلیټ تا ټوټکا هم ډیره مزیدار و دا وځ په خپل هم ټرای کوم کور کې ګران کتن کو را بشو اسما جی په لاس مجی نه پته کو بیکاز یو چې کوم سکول دا چې کوم نوم د سایا هغه د ماشومان پر دو کلاو کړه دا او الته ماشومان چې کوم خپل تعلیم نه سی افورد کولای یا چې کوم چا سره هغه تعلیم ول ایکسپنسز نه یا هغه خلک چې کوم ماشومان سکول ته لېګل نشي دا ټول هغه پاره دا خو ګرانو کتونکو دوی چې دا کوم سکول کولاو کړه دا هغه دو وایي چې یو ونه لاندې ماشومان موږ په ټاټ باندې کېنول او بیا هغه ته موږ سبق ور پڑھاو کولای نو اوس ماشاءالله که زه خبرو کوم چې دو وایي چې with the passage of time موږ خپل سکول ورو جوړول نو اوس ماشاءالله 3 چې کوم د مرلا پورا یو امارت ته چې هغه ماشومان ته سبق وایي او دو چې کوم دی لګیا دی ورسره درې امارتونه دی پراپر چې هغه چې ماشومان سبق وایي جی تو آسما جی हम आपकी तरफ आते हैं जैसे कि मैंने भी बताया नाजरीन को कि स्टार्ट आप लोगों ने ऐसे लिया कि एक दरख्त के नीचे बच्चों को बिठा के आप पढ़ाते थे चटाई के ऊपर तो ये एक्सपीरियंस कैसा था तो लोग तो बड़ा देखते होंगे यार अच्छा वहाँ की जिस एरिया में आपका स्कूल है ना वहाँ की लोग की मेंटालिटी भी थोड़ी सी ऐसी है कि जैसे बिल्कुल ही
टिपिकल गांव वाला सीन है, जैसे वो है कहूँ ना। ये औरत क्या कर रही है, ये पागल तो नहीं है, इन बच्चों को बिठा रही है, खड़ा कर रही है। मोस्टली अगर मैं किसी वहाँ जानवर को खाना भी खिला रही होती हूँ ना, ये तो कोई पागल लगती है मुझे, घर से उठ के आई भी जानवरों को खाना खिला रही है। तो वहाँ के लोग ना बड़ा आपको गौर से देख, बल्कि जमा होना शुरू हो जाते हैं कि ये क्या हो रहा है। तो इस चीज़ को कैसे आपने फेस किया? वो इनिशियल वो स्टेज थी, लेकिन अब वो वक्त गुजर गया है। गुजर और गया। क्योंकि अवेयरनेस हमारा एक नहीं, तो बट बहुत उस बड़ा, वक्त का एक्सपीरियंस कैसा था? मैं चाहूँगी कि आप शेयर करें ताकि और लोग को भी इससे मोटिवेशन मिले और वो भी स्टार्ट करें, इससे डरे नहीं। बिल्कुल इस पे यानी थोड़ा सा आपको स्टैंड लेना है, थोड़ा सा स्टैंड लेना है कि बच्चों को पढ़ाना है। और उन्हें हमने कोई, हमारा इरादा नहीं था कि कोई स्कूल बनाएंगे, ये कि उनको थोड़ी सी उर्दू, इंग्लिश, मैथ्स और अच्छी बातें, एथिक्स थोड़ी सी आ जाए। जी, जी। तो थोड़े बच्चे बैठे थोड़ा सा सीख लें। बस फिर जब बच्चों ने बैठना शुरू किया तो फिर देखा देखी और बच्चे आने लगे। अच्छा। और अक्सर ये कि बच्चों को शौक होता है, माँ बाप रुकते हैं। माँ बाप रुकते हैं तो- क्योंकि उनसे कमाना भी तो होता है ना, वो कमाना बेचारे भी होता है, कमाते हैं, लेकिन कचरा वो चुनते हैं, उनको- मजदूरी करते तो हैं, भीख मांगते हैं, भीख मांगते हैं। स्कूल के बाद भी जाते हैं, हमें पता है बच्चे नजर आते हैं हमारे हाँ, स्कूल के। भीख मांगते हैं। ये मतलब ये सारे चैलेंजेस थे और हैं, लेकिन ये कि वो मुश्किल था, लेकिन इतना मुश्किल नहीं है। अगर आपको पता हो कि आपको ये काम करना है तो आपको काम मुश्किल नहीं लगते। अच्छा, उसके लिए आप अपने घर के गेटअप में ही जाती थी या कुछ चेंज करती थी खुद नहीं को? मैं जैसे यहाँ आई, मैं ऐसी हूँ, ऐसी होती थी मैं ना? ऐसी होती हूँ और अभी भी वैसी होती हूँ। तो फिर उस पे तो लोग ना बड़ा पॉइंट आउट करते नहीं होंगे आपको। नहीं नहीं नहीं, उन्होंने एक्सेप्ट किया इस चीज़ को। और हमारा को एजुकेशन है। पहले हमने 5th के, बहुत से लोगों ने कहा हम लड़कियों को नहीं पढ़ाएंगे, हमने 5वीं के बाद लड़कों को हटा दिया। वो सारे लड़के गलियों में फिरते रहे, तो 2 साल बाद हमने फिर दोबारा बॉयज़ को कंटिन्यू किया। अच्छा। और अब वो एक्सेप्टेड हो गया, अब उन्होंने एक्सेप्ट कर लिया। क्योंकि लड़के, हमारा तजर्बा ये कि ये बच्चियां जो हैं पढ़ लिख जाती हैं, इनके मियाँ जो होते हैं निकम्मे, निखट्टू, जाहिल रह जाते हैं। जी बिल्कुल। हेड ऑफ द फैमिली वो होते हैं, फैसला उनका होता है। तो फिर मैं, हालांकि मैं बड़ी, वैसे तो ये था कि जी गर्ल्स एजुकेशन, लेकिन फिर मुझे पता चला पहले बॉयज़ एजुकेशन बहुत ज़रूरी है। वो चीज़ भी साथ, यानी अब हमारा कोएड चल रहा है। अच्छा। हमारे पास हम गेम्स भी कराते हैं, क्रिकेट खेलती हैं लड़कियाँ, सब कुछ खेलती हैं, और उसको एक्सेप्ट कर लिया है लोगों ने। अच्छा, माशाल्लाह। यानी आई हैव सीन द माइंडसेट चेंजिंग, सही। और मतलब आहिस्ता आहिस्ता सब एक्सेप्ट कर रहे हैं उस एक्सेप्ट चीज़ कर लेते हैं। तो अच्छा, एक और चीज़ है ना कि पहले आप वो दरख्त से, अब आपने माशाल्लाह से कह रहे हैं कि 3 इमारतें बना ली जी, वो प्रॉपर थोड़ा करके, यानी एक शेड डाला, फिर एक कमरा बना, कतरा कतरा दरिया कतरा बनता कतरा, है ना। थोड़ा करके। तो इसमें आपने सारा खुद से किया या कोई फ्रेंड्स फैमिली फ्रेंड्स फैमिली सपोर्ट खुद ही किया मोस्टली, मतलब अब बच्चे, बहन भाई, फ्रेंड्स जानने वाले, थोड़ा थोड़ा करके आप खुद और आपने किया? थोड़ा अल्लाह ताला ने किया। अभी आपने टीचर्स अपॉइंट किए हुए या खुद नहीं ज़्यादातर टीचर्स पढ़ाती हैं? हैं, हम पे करते हैं, टीचर्स अच्छा। हैं हमारी। सही। अच्छा, एक और इनकी अच्छी बात है आसमा जी की ग्रानों का, तो इनको दो स्कूल न पस चकम द माशुमान होता, यानी कि फ़ीमेल और मेल चिक्सोर हम अलकान दिया होता जो मुख्तलिफ शुबोवल स्किल वर्ज दकई, यानी कि कंप्यूटर वर्ज दकई, दिन अलावा सिलाई कढ़ाई वर्ज दकई, और नूर हम दास्ता चिकम आगा खलक चिकम स्तर उम्र वाली, और वो तहम एजुकेशन वर्क होना चाहिए पूरा कोशिश कई। तो अच्छा, ये कैसा आपका है कि मतलब स्कूल के बाद ज़ाहिर बात है बच्चे तो फिर ज़िद करते होंगे कि मैंने कचरा चुनने जाना है, मुझे अबू मारेंगे, डांटेंगे, तो फिर आप उनको स्किल भी सिखा रहे हैं, कंप्यूटर भी सिखा रहे हैं, साथ में मुख्तलिफ वो जो सिलाई कढ़ाई बच्चों को आप सिखा रहे हैं ताकि वो कुछ सीख सके। तो इस पर उनके पेरेंट्स कहते नहीं कि पूरा दिन आपने बच्चों को रख लिया? बच्चे स्कूल से जाना नहीं चाहते, वो बहुत खुश रहते हैं। बच्चे पढ़ना चाहते हैं? बच्चे पढ़ना चाहते हैं। ठीक और है। हम तो छुट्टियां भी बहुत कम करते हैं, सैटरडे को भी छुट्टी नहीं होती। सब कहते हैं कि हम अगर यहाँ से जाएंगे तो हमें काम करना पड़ेगा। सही। और सिलाई की क्लासेस सब बच्चों की नहीं होती, बड़ी लड़कियों की होती हैं। कंप्यूटर क्लासेस स्कूल के दौरान भी होती हैं, बाद में भी होती हैं, संडे मॉर्निंग को भी होती हैं। हम तो कुछ, और मैं यानी हर तरह की स्किल जो भी इंटरेस्टेड हो, यानी पहले तो स्कूल आवर्स में तो होती हैं, बाद में भी जो इंटरेस्टेड होते हैं उनके लिए होती हैं, बड़े बच्चों के लिए होती हैं। बड़े बच्चों के लिए होती तो नहीं, वो शौक से रुकते हैं, उनको पता है कि अगर वो यहाँ नहीं रुकेंगे, और उन्हें बहुत दफ़ा बताना पड़ता है कि तुम कंप्यूटर सीख लोगे तो तुम्हारी ज़िंदगी बन जाएगी। तुम यानी जैसे जुमे को भागते हैं कि जी हमें वो जुमा बाज़ार में जाके वो बोझ उठाना है, तो मैं कहती हूँ तुम्हें कितने पैसे मिल जाएंगे, तुम लोग एक दफ़ा इस कोडिंग की क्लास होती है, अच्छा। ये सीख लो तो तुम्हारी ज़िंदगी बन जाएगी। बड़ी प्रेप टॉक देनी पड़ती है, बड़ा सिखाना पड़ता है उनको, बहुत मेहनत करनी पड़ती है कि दिमाग बड़ा लड़ाना पड़ता हो, क्योंकि बच्चों के पास एक्सक्यूजेस बहुत ज़्यादा होते हैं। बच्चों के पास भी, पेरेंट्स के पास भी। बच्चे तो
बच्चों को तो अच्छा लगता है, मतलब जो सीख रहे होते हैं उन्हें मज़ा आता है कि जी उनको पता है कि यहाँ वो कंप्यूटर के सामने बैठे हैं, वहाँ जाके वो सर पे वो रख के सब्जी का टोकरा रख के उनको उठाना पड़ रहा होगा। हाँ। तो और उनको सेल्फ रिस्पेक्ट सिखाई जाती है। बहुत बहुत कोशिश करते अच्छा, हैं। आप इतना कुछ कर रही हैं तो आप भी इन बच्चों के साथ बड़ा खुशी महसूस करती होंगी, इंटरनल आपको एक सेटिस्फैक्शन फील होती होगी, ऐसा है? बिल्कुल, एक हद तक, क्योंकि मुझे ऐसा लगता है कि मुश्किल तो बहुत है, नहीं, लेकिन मुझे ऐसा लगता है कि मुझे और बहुत कुछ करना चाहिए। इस बात का एहसास होता है कि इट्स नॉट इनफ। लेकिन जो आप कर रही हैं वो भी बहुत ज़्यादा है। क्योंकि मैं जब रमज़ान में इन बच्चों को बोलती थी कि बच्चे आप ये पैसे लो, लड़कियां जब बाहर छोटी छोटी बच्चियाँ फिरती थी, क्योंकि मुझे पता है आजकल का माहौल कैसा है, आए दिन रेप केसेस हो रहे हैं, बच्चियों को मार दिया जाता है गलियों में, तो मेरे माइंड में वो चीज़ चल रही होती है। मैं बच्ची को पैसे देती कि बेटा ये 100 रुपये रख लो, तुमने कितने कमाने, तुम 100 ले लो, 200 ले लो, घर चली जाओ। बट वो बच्ची मुझे कहती थी नहीं मुझे कमाना है, सुबह मुझे अबू डांटेंगे, अम्मी डांटेंगी, वो मुझे मेरे अच्छा को कहती मेरे अबू नहीं है, सिर्फ मेरी माँ है। तो मतलब उनकी वो बातें सुन सुन के ना मैं और डिप्रेशन में चली जाती थी कि बस मैं किस तरीके से इन्हें घर भेज दूँ, पर वो जाते ही नहीं है। वो मेरा ख्याल है कि अच्छा आप जैसे कह रही हैं, हम बच्चों को, लड़कियों को सेल्फ डिफेंस भी सिखाते हैं। मैं बाकायदा कमरे में खुद कहती हूँ कि ऐसा हो तो क्या करो, कुर्सी उठा के फेंको, ये बड़ा इम्पोर्टेंट आप काम और मैं लड़की यंग बच्चियों को 4th क्लास 5 की बच्चियों को एक काम जो हमारे लिए टैबू था हमारे बचपन में और जो मैंने अपने बच्चों को भी कभी नहीं बताया, इनसे मैं खुल के बातें करती हूँ, लड़कियों से अलग और लड़कों से अलग। अच्छा। और इन्हें सारी बातें खुल के बताती हूँ कि क्या क्या मसाइल हो सकते हैं और तुम्हें इसे कैसे फेस करना है, कैसे हैंडल करना है। और ये कि ये अच्छी बातें नहीं है क्या, जो बातें हम मैं तो प्राइवेट स्कूल में मैंने कभी नहीं बताई, अपने बच्चों को नहीं बताई, खुद नहीं सीखी, वो मुझे हालात और माहौल के हिसाब से मतलब इन बच्चों को प्रॉपर गाइड करती कोशिश करती, क्योंकि ये बच्चे तो सारा टाइम रोड्स पे होती हैं, तो ये बहुत अच्छी बात है। ग्रानो कतन को आसमा जी ओडे ज़बरदस्त कार कई, मतलब माशूमान स्कूल एजुकेशन खोवर कई, तरबियत हम वर कई चे खस सदे बद सदे, मतलब अगर सिर्फ सबक न और पढ़ाओ कि यकीन पास चिकम दा क्लासेस खली ओगोता चिकम दा अखलाकियात वर इज़ द की आया दा गलत खबर दा ठीक खबर दा बकायदा बने के मुझे टोल न कम अहम खबर दा अगर माशूमान चे पूरा गरीबान पर रोडो माने गर्जी खैरात टोले या कचरा टोलवी नो अगर माशूमान गरीबान द जवन मुख्तलिफ अगर यानी कि अगर दरिंदो वाला पता नहीं चीज़ा सोच चे किस्म सोच लरी माँ पर चुक चे किस्म सोच लरी नो दिया अगर माशूमान चिकम दे दो वही चीज़ सेपरेटली, यानी कि यवाज़े अलग कानू तो हम क्लासेस वर्को में यवाज़े वजन कोई तम क्लासेस वर्को में और अगो तवर तवाए में चे दास जुन का तासो फेस करो तो बस सेल्फ डिफेंस सिंगा क्या, यानी कि तब खपल जान सिंग बचत कवे नो आगा चिकम दो तरीके हम वर्तखई तो दा डेर ज़्यादा खबर है जम चे दा कवर डेर इम्पोर्टेंट बिकॉज दा गरीबान खो डेली चिकम दा खल को तो गुरी रा गुरी हम दा सिलसिला गो जवन वाला रवाना दा। अच्छा, जल्दी से आप हमें बताएं कि आपके फ्यूचर प्लानिंग्स क्या है और मज़ीद क्या करना चाहेंगे आप? हम स्किल ट्रेनिंग और कराना चाहते हैं, यानी बच्चे जब मैट्रिक करके निकलें तो वो कंप्यूटर क्लासेस को मज़ीद और ज़्यादा बेहतर करना चाहते हैं। अच्छा। इसके अलावा ये बिजली का काम और मोटर मैकेनिक का काम, इसकी हम प्रॉपर क्लासेस शुरू करने का इंशाल्लाह हमारा इरादा है। ज़बरदस्त, बहुत अच्छी बात है। थैंक यू सो मच आसमा जी, आप यहाँ आई, मुझे बहुत कुछ सीखने को मिला और इस तरह बच्चों से मेरा बड़ा वास्ता पड़ता है, मैं आपकी तरफ भेजूंगी। ऐसे आपका स्कूल जो है ना मुझे लोकेशन बताइएगा ताकि मैं बच्चों को वहाँ भेजूँ कि बच्चे तुम थोड़ा पढ़ लिख लो तो तुम्हें शायद कुछ समझ आ जाए। तो थैंक यू सो मच वंस अगेन, आप आई हैं और बहुत अच्छी बात है आज हमने देखी। इस तरह के लोग भी हैं हमारी सोसाइटी में, कतन गुदा से खलक दी चिकम लवज दामुजा सोसाइटी चिकम दा खरावाना दा चिकम लवज मुरा पाकिस्तान खरावान दा कम लवज चिकम द चे नूर माशुमान तो हम द जवन रोशनाई द इल्म रा मिलाव कीजिए का खबर हो कमन दस डेर कम खलकी हो जम चे टूल दस पकार चा हर चा सर दगा से एहसासी और दगा से सरो जरो जड़ई वर सरा चेक ने कम से कम नूर खलक हम ते फ़ायदा वाखली। थैंक यू सो मच ज़की की रेसिपी भी तैयार हो चुकी है। ग्रहण कतन को यो जहान ज़की दा समझदार होंदे रेसिपी पारा और ग्रहण कतन को देव प्रोग्राम चिकम द टाइम ख़त्म शो है इंशाल्लाह तासो ब खिदमत के बस सबब बिहार आज़म मुख्तलिफ मिलमनो सरा नवे टॉपिक्स सरा
یا دې نه علاوه چې کوم دا ګپ شپ کوو خو فلحال زکی تا خو ماته لا ریسیپي ډیش آوټ کړې نه زکی ته هم ورځم کنه یار زکی خو ریسیپي هم د ښکارا کړې اسی به زه خوشاله سم چې ټول کار مې ختم کړ خو زکی لا ریسیپي پاته د بل نور هم سرپرایزز دي ما خو تاسو سره څه شغل ولګوله چې به تاسو لږ خپه کړم خو خیر نه یاو سرپرایز نور هم دي په خیر پښتونخوا کې صرف او صرف مونږ سره اوسه بیکاز زه واپس نه ځم لا فلحال مونږ سره اوسه जी ګرانو کتونکو پروګرام کې یوزلی بیا تاسو ته هر کله وایم څنګه ولګي تاسو ته ما سرپرایز بیکاز بریک نوال خو تاسو ته ما سرپرایز درکړی ځکه چې تاسو ټول وده یار لکه پاسو کنه لکه سړی کال وکړي موږ مېلمنو سره خبرې اترې وکړو ځکه دومره مزیدار ریسیپي تاسو لپاره جوړي او دومره مزیدار ټوټکې تاسو لپاره اړې تاسو کال کولی شئ سکرین باندې تاسو موږ نمبر ښکاري پروګرام کې خپل حصہ اچولی سئ بل دې نه علاوه چې کوم دا موسټلی کالر ما ته خیر دا ګیله هم راکوي چې تاسو نمبر بیزي میلاو کېږي بیزي نو کالونه دومره زیات په کوو نو ډیفینټلی وته به بیا نه میلاو کېږي او کوشش کوي چې دا کوم 3 نمبر تاسو ته موږ لیکل په یوې نمبر باندې باری باری ټرای کړئ تاسو خبرې موږ سره وشي ګرانو کتونکو دې وخت پروګرام کې بل میلمه موږ جوین کړي سټوډیو چې ماشاءالله زه هغه پروفایل تاسو سره اول شیر کوم چې هغه چې کوم د پیدایش سعودي عرب کې شوی دا دین علاوه که زه خبره وکم نو تعلیم هم هلته کمپلیټ کړی ده هغې نه پس چې کوم د دو پاکستان ته رالو چې کوم نیمګړی لږ تعلیم یې پاته و هغه پاکستان چې مکمل کړی دې نه علاوه پاکستان چې خپل بزنس هم کوي تګ راتګ هم سعودي عرب ته ځي او راځي دې نه علاوه نورې هم څیزونه کوي هغه سره به خبرې اترې کوو او زه خبره کوم د زیات ممتاز میر والا راځئ چې هغو ته په خیر پښتونخوا کې هرکلی ووایو ستړي مسې ورته ووایو او لږ ګپ شپ ورسره کوو سلامونه زیات وعلیکم السلام څنګه یې تاسو خیر دی تاسو فرسټ اف آل خو تھینک یو سو مچ یو جهان نه تاسو موږ پروګرام کې شرکت وکړې تاسو هم ډیره مننه چې تاسو موږ راوختلو مانه مو راکړه د پښتو چینل ډیر شکرګزار یم او بس زیات تعریف لږ چیک کوه کله چې زه وارم چې مونږ تعریف کېته تعریف خو لږ اونچی اواز کې کوه لږ داسې لاوډ وغږېږه تاسو بس تعریف وکړو ستاسو تعریف ورچا هر څوک کوي او بل تاسو چې زمونږ ژبې دپاره پښتانو دپاره څه کوي هغه مثال چېرته نه میلاویږي थैंक यू सो मच जी थैंक यू सो मच ګرانو کتونکو زیات چې کوم دا 19 مارچ 1996 چې سعودي عرب شهر ریاض چې پیدا شوی دی او چې کوم اولنی تعلیم دا الته مکمل کړی دی زیات تاسو ماشاءالله الته پیدا شوی فیملی مو مالته بهر و نو ایجوکیشن مالته حاصل کړه نو عربي خو بټی کټا قدرسي عربي راځي او ټاټا بدرځي کنه الحمدلله زه د عربي کې د درې خبرې پته وکم بالکل اوکې کدی مقابله نو کړ بیا وسکو بیا و جرمانه ست تاسو وای جرمانه بدل باندې لګو بیا بالکل بیا بتا تاسو ټاکس در کوم چې یاد بلره فلحال به ورته و چې کیف الحال الحمدلله بخیر الحمدلله سم لك حورما جواب دا هوا تاسو پاکستانی عربي وایي نه سم لك حورما الته ولدا نه دې جواب راکړه څه مطلب دی اول درته وایا سم لکه حرمه هو داسې نه لکه دا خو یو تاسو سلنګ لینګویج کې وایي دې مطلب څه ده سم لکه حرمه لکه د هغه شانتې ښځې په شانتې لکه ایگزیکټلی دې مطلب دا ده چې دا چې کوم جنۍ دا یا دا چې کوم هلک دا دې چې کوم دا خبرو سټایل دا سم لکه حورمه جنۍ په شانتې ده ښځو په شانتې ده مطلب ډېر زیات نازک مزاجه ده خیر دا سنټنس ما ځکه چې مالدا ته به نه ورځي خو دته پراپر ورځي خیر اني هاو دا ته وایي چې تاسو پاکستان ته واپس رالو نو نیم ایجوکیشن هم دلته حاصل کړی نو دلته مو کم ځینه چوک پورې ایجوکیشن حاصل کړی بیا خپل بزنس په څنګه رالی ایجوکیشن نه چې زه واپس نیم راغلی زموږ اصل کې ما چې او لیول ای لیول خپل هلته کې کمپلیټ کو بیا زموږ هلته فیملی بزنس ته نور بزنسز ډېر دي خو زه بیا زموږ اپټیکل لاینز کې د آی ویر بزنس ته زه 2016 کې هغې ته رالم هغه مې مینیج کولو او بس هغې لین کې زه دننه وم بیا زما پاکستان ته تګ راتګ سټارټ له 2019 نه ځکه چې دلته هم زموږ یو فیملی بزنس دی اوورسیز امپلایمنټ پروموټینګ تاسو به هغې دغه نو هغې سلسله کې به زه پاکستان ته زما بیا تګ راتګ چې سټارټ شلو هغې سره بیا ما دا ایډیشن وکړو چې هغې بزنس سره ما
स्टूडेंट काउंसलिंग او کنسلټنسي ما شروع کړه دی ځای کې نو مطلب تاسو پاکستان سټوډنټس تا دا سعودي عرب ته تلګ والا اور سعودي عرب ته اویرنس ورکونه پاره یا نور ملکونو پاره هم یورپین کنټریز د پاره منګه کاونسلینګ هم کوو کنسلټنسي کوو او یو کې د کې یو اس اے نارث امریکا دا ټول شامل دي استرالیا ایون د باره کې منګه کنسلټنسي او ایون سټوډنټ کاونسلینګ ځنی سټوډنټ سي زیات بخنه غواړم تا ټاپک ډیر زیات امپورټنت د خودي وخت توفیل صاحب دا جدانا السلام علیکم توفیل صاحب وعلیکم السلام څنګه تاسو الحمدلله تاسو په خیر پختونخوا کې هر کله وایو ثانک یو په خیر پختونخوا خو زمونږ د سر تاج اوه هوی ثانک یو کم روډ چې نن تاسو اغوستو دي دا زمونږ د پاره د سر تاج الله پاک دې دغه شانتي د پښتنو د خدمت لپاره هغه تدي امين څنګه دې کنټینیو دي او د ماشاءالله ځکه چې زمونږ په پښتنو په سیمه کې او صفته د تعلیم یو خاص اهمیت شته هغه موږ تاسو په نه حاصل کړي بالکل او د هغې لپاره د اورسیز د موومنت لپاره چې کوم پرفارمنس زیات دي ماشاءالله د دې والد صاحب دا کنټینیو ساتلو او سپیډ اف بزنسز ګوري او زما خپل د فیملی ډیر ممبرز د زیات په ذریعہ باندې ماشاءالله اوس لیګلی دي په جاب کې لیګلی دي او ماشاءالله دوی خپل خاندانونو کې فلان شي دي ماشاءالله زبردست مطلب تاسو خو ډېرې فوایدې اخیستې دي ها توفیل او موږ د دې نه ډېرې فائدې اخیستې دي دا خو الک موږ ته لیټ ملاو شو نو موږ ته پکار چې موږ د فائدې واخلو کنه او د نن سبا دور کې ټول موږ سوچ کوي نو دا نن سبا د دور په اندازه کار کړي نه هو مطلب زیات به موږ ته پیسې تھوڑی نه راکړي چې د بهر موږ تلار څه کم از کم ګایډ خو به مو کی کنه او بیسیکلی خبره خو د ګایډ لاین ایگزیکټلی ګایډ لاین موست امپورټنت ثینګ موست امپورټنت نو چې څوک سړی صحیح ده کومه یونیورسيټي خدا کم زی تتلی شي مطلب انسان یې کنه چې بهر لوګ ته سوچ کوي انسان چې زب زمالتا نو بیا انسان لک سوچ کوي چې چرته بزما چاته به ورزما یونیورسيټي کومه خدا ال انسان بالکل بلانک کی نو دا ګایډ لاین از د موست امپورټنت ثینګ بالکل ډے بای ډے زموږ د معاشري د ضرورت دی چې زموږ ماشومان د تعلیم لپاره د روزګار لپاره په هر حالت شي زموږ د ملک د فورن ریمیټنس دا ضرورتونه پوره شي هغه کې د زیات غونډې خلک چې کوم پوزټیولی خلک انفورم کوي دي چې تاسو ته د دې چې کوم انډستری دا د لپاره خلکو نیگیټیو فیلینګز ډېر شته خلک یې دا پیسې ورکو او به تفصیل څو کرانه پیسې باندې دي دوه په راځي وشي زیات حواله سره خلک دا سوچ لري No, we found him very good person. دا د دې د انډستری باره کې خلکو سوچ راځي yes بالکل ټرو ماشاءالله ډېر پوزټیو دی او د دې بزنس از ماشاءالله ډېر سټیبل دی نو یاد کا اویلیبل دي چې ویله هم ډېر مودو شو आवाज نه اورېدلې لایو ولې ویل دا په دې باندې خبرې موشي نو خبرې کوي غواړی تاسو بالکل ولې نه جی زیات تاسو سره خبرې کوي غواړی جی توفیل بھائی السلام علیکم وعلیکم السلام یا جان څنګه لیته مخدین خیر دی توفیل بھائی الحمدلله خیر الحمدلله تاسو خیر اوه زیاد بل آی تھنک سو کال ډراپ شوه اني هاو زیاد را بشو زم چې لګ دار ته وایا چې تاسو دا کنسلټنسي کوو یا د خلکو ته ګایډ لاین ورکو چې مختلفو ممالک کې تاسو سټډي څنګه کولای سو تاسو سټوډنټ ویزا لپاره اپلای څنګه کولای شو الته څه کار کولای شو تاسو مطلب موسټلی غریبانو موږ پښتنو هم دا مایند کړه چې زب لاړ شم بار بچر ټیکسي چلوم یا بچرته داسې په هوټل باندې کار وکما یا بچرته مزدورا وکما حالکه ډیر ایجوکیټ خلک هم دي خو هغه څه ګایډ لاین ورته نه میلاو شوی نو زم چې لک په دې باندې رڼا واچو په دې باندې داسې رڼا زاچوم یو خو زمونږ چې کوم خلک دي کوم جابس دپاره تله غواړي هغه جدا دغه دی لکه فیلډ دی هغه هم موږ کار کوو هغې ته موږ پریفرنس ورکوو چې تاسو ګلف کنټریز ته ورشئ هغه جدا خبر ده سټوډنټس دپاره خاص طور باندې ځینې سټوډنټ داسې وي چې هغې په دې نه پوه چې موږ کم فیلډ ته لاړ شو لکه پته ورته نی خپل د ټیلنټ نو هغې له موږ کاونسلینګ کوو هغې سره موږ باقاعده انټرویوز کوو بیا باقاعده هغې باره کې پوره جاچ پړتال وکړو بیا هغې ته یو ګایډ لاین ورکړو چې تاسو دې فیلډ ته دې کنټري ته لاړ شئ او دې یونیورسټۍ ته لاړ شئ بل بیا دې کنټري کې تاسو ته فار ایگزامپل دوره ورک اور الاو دي
او یا ځینې کنټریز هغه سټوډنټ ته نه الاو کوي چې تاسو کار نه کوئ. بالکل بالکل. او زمونږ زیاتره خلکو سوچ دی چې لکه لاړ شو او هلته بیا کار وکړو او بس هلته خپل ایکسپنس هم پوره کړو، ایجوکیشن هم حاصل کړو. نو هغه بهتر هم ده، هغسې کیږي. خو لکه دې کې زیاتره خلک داسې هم شته انفارچونیټلی چې هغوی مقصد دی چې سټوډنټ په دغه باندې لاړ شي او هلته کې بیا چې دی بس غایب شي او بس هلته کې سیټل کېدل. نو دې نه موږ هغوی اوایډ کوو. موږ ورته وایو ډېرې فایده نشته، تاسو هلته سبق ووایئ او ډیګري کمپلیټ کړئ، هغې نه پس تاسو ته علاوه وي. نو زیاته به خپل ایکسپنس څنګه پوره کوي عاجزان؟ ویت سټډي ورکینګ خو تاسو ته الاو دي، خو تاسو په سټډي باندې لاړ شي بیا سټډي بالکل پرېږدئ او لاړ شي صرف کار کوي او پټ شي او داسې بیا الیګل شي، بیا داسې زمونږ د ملک د پاکستان امیج هم خرابېږي. بیا ځینې کنټریز ځکه موږ ته ویزا دغه چې دی که نه پروسس ډېر سټریکټ کوي چې هغوی ته دا غیر وي چې دی به هلته لاړ شي او پټ پشي بیا به ځي نه واپس په ټایم یا به سبق او دا مسله وي. نو دا موږ کاونسلینګ باقاعده کوو، هغوی پوهه کوو چې تاسو فایده په دې کې تاسو تعلیم وکړئ، سره سره تعلیم تاسو کار هم کولی شي. زیات بخښنه غواړم تاسو نه به نور سوالونه پته کوم، خو دې وخت مسرت ته موږ ریګولر کالر دی، هغې چې په زړه باندې لږ خبره راشي نو بیا کال کوي. السلام علیکم مسرت. السلام علیکم. څنګه یې مسرت؟ ښایي طبیعت دې ښه ده؟ الحمدلله ټیک ټاک. چېرته وې سهار نه اوس سره بیداره شوې چې زیات دوه کله چې دا اوورسیز پاکستانیان لګي شاهزیب سر چې و هغوی دوره بهر نه خبرې وکړې فهمیده مې چې وا ټولو والا، لیکن چونکې یو ځل فون کولی شي نو ما وی چې ټولو والا به یو ځای کې وکړم. مطلب پروګرام اول پوره کړي بیا به فون کوې؟ جی جی تعریف وي او شکر الحمد. اول تاسو تھینکس چې داسې هیروز رابولی، بیا اوس چې کوم زیاد بھائی راغلی دي مننه جی جی دی چې راغلی دی چې کوم کار کوي لګیا واقعي دا چې کوم خلکو دپاره سوچ کول، هغو ګایډ کول او هغو دپاره اساني پیدا کول ډېر سرکار دی، ډېر سرکار. خدای پاک دو ته مسني وکړي او ما طرف نه ډېر هرکلی وایم ورته. السلام علیکم سر. وعلیکم السلام. جی میډم ډېر لوی کار کوي، انشاءالله دا پاکستان به ډېر مخته ځي. تاسو په شانتې خلک چې ګایډ کوي که نه نو انشاءالله پاکستان زنده باد به وي انشاءالله. انشاءالله. تھینک یو سو مچ مسرت کال کوونو پر جهان مننه. ښه زیات موږ سره لږ ټایم کم دا راته ووایه چې اوورسیز چې کوم طلبه دي هغو ته موسټلی پرابلمز د جاب نه علاوه نور څه صحیح اوورسیز خاص طور په زما چې کوم ایکسپیرینس ته ما سعودي عرب کې ځکه ایجوکیشن کمپلیټ کړی دی، هلته موږ ته سټوډنټس ته مسایل مین مسله اصل انفراسټرکچر وایز خو ډېر پاکستان نه بهتر دی، خو مسایل چې کوم راځي هغه زیاتر راځي مالي مسایل، ایجوکیشن لږ ایکسپنسیو، لینګویج بیریر نه علاوه مالي مسایل. لینګویج بیریر خو به زه ځکه وایم چې زموږ زیات چې ما سټډي کمپلیټ کړی د خپل او ای لیول هغه پاکستان انټرنیشنل سکول نه ما کړی و، هغې کې لینګویج بیریر مسله نه وه. ابتدایي تعلیم ما انټرنیشنل سکول کې هغې کې ما سره نور نیشنلټیز خلک وو خو هغې کې به معمولي لینګویج بیریر به و، خو لکه بیا هغه سره بنده چې څومره وړوکي که نه هغه کوپ کولی شي. خو مین مسله ما ته چې کوم صرف لږې لکه ایکسپنسیو وي او نور هلته تعلیم بهتر هم ده او انفراسټرکچر وایز. بل هلته یو کار چې کوم ملکونو بهر ملک کې سعودي عرب کې زه ویلی شم چې کلاس سټرنث لږ کم وي پاکستان پرې، ځکه یو کلاس کې 25 کسان زما په ایکسپیرینس کې چې سیوا وو نو هغې کې تا ته کنسنټریشن زیات میلاویږي، ته بهتر سبق ویلی شي. دلته زموږ کنټري کې مسله دا ده چې یو کلاس کې لکه 500-400 کسان لکه 170-80 نو هغې کې لکه تعلیم بیا هم هغې کې ماشاءالله زموږ سټوډنټس بیا هم څومره ورلډ کې ټاپونه کوي. زیات سوري بخښنه غواړم زه تاسو کټ کوم، تاسو کوم ټاپک ته که نه هغه ډېر براډ ده او زه یم چې ډېر زیات ښه دی او دی باندې ډسکشن ښه پکار دی. تاسو ته به زه وایم چې بیا دعوت لازمي ده کوم خپل پروګرام کې، ځکه چې په دې باندې خبره کول ډېره امپورټنټ ده. ګرانو کتونکو په خیر پښتونخوا چې ټایم ډېره کمی ده ځکه تاسو نه به دې وخته واخلو اجازت، خو انشاءالله بیا تاسو سره سبا بیا ملاقات کوو نوې مېلمنو سره، نوې ریسپیز سره، نوې ټاپک سره او تاسو لایف کال ته مخلو. نو ماته زیاته زکی تور کو اجازت. الله حافظ. پاکستان زندہ باد.